سنگت پیداکاں، آدمی مرچی گون نہ، اشام شریں راہے روانگو۔ شمے اے مجال، شما ماسٹر دیما گوشتا کپور وانگا نہ، بازارا تری۔ کپور جان، تو مئے بازار مردم اشو بوانے تو شر بہ بے۔ شمارا چاریں سنگتاں من روچا استال پیش داراں۔ ہاں، شمارا آئیگ نبی، بس شر ایں۔ عثمان، سنگت انگا نیاتکگاں؟ سنگتاں فون کو، گپورا مارا داشتا، مرچی مارا آیگ نبی۔ گپور شر نبی گوں وتی کتگیں کاراں۔ تو شر گوشے پرید۔ من ارادہ کتگ کہ من وانگ جاہ شالا برواں، بلے منی پت کرا زر نیست۔ فرید، اللہ تی دل مراداں پورا کن، من تی ہمراہاں۔ انگت نی لیب ٹیم بیں، بنے جوزاں تے لیب نیمگا وڑا۔ سلا من ہمے فیصلہ کتا کہ فرید ء عثمان ء را بدیاں دیما پہ شالا وانگجاہ ء۔ سیٹھ زبیر، تئی گپ و شر ایں۔ مئے چکاں شاہ صاحب نئیلی پہ وانگجاہ ء۔ سلا تئی جند رازیگیں تئی چک برو شالا وانگجاہ ء؟ سیٹھ زبیر، من وشاں منی چک بوانی پہ زانتکاریں انسانے جوڑ بہ بی۔ سلا، اگہ تو راضی ئے گڑا من بزاناں و شاہ صاحب بزان۔ سلام علیکم۔ وعلیکم السلام۔ دو روچا بعد عید ایں، مئے پتا ہمے فیصلہ کتا منا پرید ء شالا وانگجاہ دیم بدا۔ ہئو، مئے امید ہمش ایں کہ ما بوانیں و شریں ڈاکٹر جوڑ ببیں۔ اے سکیں شریں وشیں گپے۔ اے قوما وانگے و ڈاکٹر اشد لازم انت۔ سنگتاں، گڑا ما رویں، مارا کمو باز کارا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ من پہ تو ادا بیتگاں، ما ترا لوگا چارتا، تو اودا نہ بیتگا، ما روگاں شالا وانگجاہ۔ ہاں، بلے ما اتکاں لوگ راشن کتاں، مگو دکانا راشن ماشنے زیراں، تو حالاں بدے تی امبرا۔ امبرا منی انتظار نشتا اودا روڈ سرا۔ ہاں، پادا چا چکا سردی اڑا وارن۔ بلے سیٹھ۔ گڑا من تو شمارا اجازت کناں۔ ہاں، گڑا اللہ میارے قربان۔ اللہ میارے، اللہ ترا کامیاب بکن۔ آمین، آمین۔ منی چک، دلا پریشان مکن، وش بے، اللہ رحم کن، ڈاکٹر ترا چارتا، سیچن ویچن جتا، وش بے، ہچا مگوش۔ بر ڈاکٹر عثمان فون کناں۔ ہلو، السلام علیکم۔ ڈاکٹر عثمان، ڈاکٹر وش برابر ہے؟ جی، مئے کرا ایمرجنسی مریض اتکا، کمو چارگی، تو کجا ئے؟ جی، او کمو جلدی کن۔ جی، او سک مریض ہے نا کمو۔ شاید، شاید۔ جی، جلدی۔ سلام علیکم۔ خیریت ہے؟ الحمدللہ۔ خیر وش ہے؟ خیر، شکر اللہ۔ تو وش ہے، تو وش ہے؟ خیر، الحمدللہ۔ کماش انت ڈاکٹر صاحب؟ کماش لوٹاں تو۔ کمپاؤنڈر، جو کماش مریض ہے، دوا تو۔ چیا ڈاکٹر صاحب، زانا من چوکا چون ہے؟ واجہ تئی چوکا باز وہدیں نشہ ءِ آماچ ایں۔ منی چوک نشہ ءَ کن؟ واجہ تئی چوک ءِ زندگ بیگ ءِ امید باز کم ایں۔ ڈاکٹر صاحب، منا زر نے، من چوکا ہدائی علاج کن۔ ہاں واجہ، تو ترا پریشان مکن، انشاءاللہ ہرچی مئے دستا بی ما کوشش کنیں۔ زندگی موت اللہ دستا، بلے انشاءاللہ ما کوشش کنیں، پریشان مبی۔ تئی سنگت مرچی ڈاکٹر ءَ، تو دا تات باہوٹ ئے، تو دا نشہ کتا، ما ہچ سہی نہ بیتگاں، تو تی چو پرچ پرے حالا کتا وتارا، بزگی کتا۔ اے وا ڈاکٹر پرید نہ؟ ڈاکٹر پرید، سلام علیکم۔ وعلیکم السلام۔ ڈاکٹر صاحب، ڈاکٹر عثمان کجیں؟ نادراہجاہ ایں، مریض باز ایں پمشکا۔ فرہاد، تئی عمر انگا انچو نہ انت، تو ترا نشہ ءِ آسا مان داتا۔ تو بیا مئے نادراہجاہ ءَ، ما ترا علاج کنیں، تو وتی زندگی ءَ یک نوکیں امیدے گندے قرباناں۔ ڈاکٹر صاحب، گڑا من شر باں، دگہ نوکیں زندی ءِ واہند باں۔ من گوشاں من شر بباں، بلے اے دل منا نیلی۔ دل ءِ سرا سنگ ایر کن، وتا یک شریں انسانے جوڑ کن قرباناں۔ انشاءاللہ مرچیگا چہ بعد ما نشہ نہ کناں۔ باندا وڑا ما کائیں نادراہجاہ ءَ ڈاکٹر صاحب۔ فرہاد جان، باندا بیا وڑا نادراہجاہ ءَ۔ او، شر وڑا نی ما رویں، مارا کمو کار است، وش وڑا۔ شر وش۔ بیبگر، تو بریں حالاں بدے، مرچی شاہ صاحب ادا نہ کہ تو اتکگے؟ شاہ صاحب شتا زمین ءِ مسئلہ ءَ تربت ءَ، نوید برتا گوں۔ منا گوشتی برو سیٹھ زبیر کرا، بارے منا زبیر ءَ چیا لوٹتا۔ بیبگر، شاہ صاحب ءَ سلاہ چی واسطہ دھمکی داتا؟ شاہ صاحب ءَ گوشتا، وتی چکاں وانگا راہ مدیئے شالا۔ شاہ صاحب ءَ گوشتگ، ما ادا نشہ آماچیں مردمانی علاج ءَ نئیلاں۔ شاہ صاحب، باریں تو حالاں بدے، چی واسطہ، وجہ چی ایں کہ اے کارا شرینا نئیلی؟ شاہ صاحب، چکا دوستی محبت نہ رس، آ نشہ ءِ آماچ بیت۔ گڑا شاہ صاحب چکے گوما ہچ شر نہ بیتہ۔ شاہ صاحب چکا گوشت، ابا منا علاج کن، من شر باں، من رد کپتگاں۔ بیبگر، گڑا شاہ صاحب ءَ وتی چک علاج کت؟ شاہ صاحب ءَ آ ٹیم ءَ زر چوشیں نیست وتی چکا علاج بکن۔ بلے شاہ صاحب ءَ وتی بازار ءِ متبر وزیر گپتاں، کس ءَ کمک نہ کو، آئی چک بیران بیت۔ گڑا مئے واجہ ءَ رندا نشہ ءِ کاروبار شروع کو۔ بیبگر، شاہ صاحب ءَ بگوش کہ ہرچی بیتا شتا۔ نی اے بازار ءَ اگر ڈاکٹرے در کیت یا طبیبے در کیت، آ منیگ و تئی فائدہ ءِ واسطہ ایں۔ تو چشکاں سلاہ ءَ دھمکی مدے۔ شاہ صاحب ایں وا۔ السلام علیکم شاہ صاحب۔ خیر وش الحمدللہ، تو حالاں بدے، دیریں گار بیتگے۔ ما ہمدا ہو، جی ہو۔ آؤ، آؤ، ما ٹھکانہ سرا، بس بیا، بیا۔ ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے۔ صاحب، وعلیکم سلام، وعلیکم سلام۔ گپور، منا مردمے گوں تئی حوالہ کنگی۔ شاہ صاحب، شاہ زانا چی کتا؟ گپور، ایشا خلاف ورزی کتا، وتی چوکی وانیتا، ڈاکٹری جوڑ کتا۔ شاہ صاحب، زانا ایشی چوک نشہ آماچیں مردمانی علاج کنگا ایں؟ ہاو گپور، نشیانی علاج کنگا ایں۔ شاہ صاحب، تو بس حکم کن، انشاءاللہ ایشی چوک نگوشی ماروا ڈرپ سیچن جنا نشہ آماچیں مردمانی۔ شاہ صاحب، منی چک ءِ حب ءُ واہگ بیتگ، من یک ڈاکٹرے جوڑ بہ باں۔ شاہ صاحب، شمارا گوشتگ وتی چکاں شہر ءَ راہ مدی وانگا، بلے شما گپ نزیرے۔ سیٹھ زبیر ءَ گوشتا، من زاناں شاہ صاحب بزاں۔ گپور، ایشی ہما وہدا دا بدار، ایشی چک تاں نشہ آماچیں مردمانی علاجا داں یل نہ دا۔ شاہ صاحب، ایشی منی حوالہ کن، ہما وقتا تو ٹیلیفون کنے، ہما ٹیما شما اجازت دیاں۔ شر وشے گڑا گپور ما شتیں۔ وشے گڑا شاہ صاحب سلامت باتے۔ وشے۔ السلام علیکم ناکو جان، چون ئے تو وش ئے؟ شکر الحمدللہ، شکر اللہ ءِ۔ تئی چک چون ئے؟ شکر اللہ ءِ، شمئے ڈاکٹرانی دوا ایں۔ ناکو جان تو چو کن، تو چکا بازار ءَ آیگا میل، چو مہ بیت چک پدا نشہ بکن۔ ما وتی چکا راہ دئے ناکو گورا ایران ءَ، سئے چار ماہ ہمانگو بلی نندی شرترے۔ انگا اشانی لیب گوازی دورے، انگا وتن نشہ آسا دور داتا۔ ناکو جان، اے کو تئی چک نہ قربانا، بارے چینچو ماتان ٹاسکاں چک نشہ آماچیں۔ ہلو، السلام علیکم ڈاکٹر عثمان۔ جی۔ جی، انچو جلدی ہیں؟ جی، بس پیداک، پیداک۔ ناکو جان، ما شمارا اجازت دینا، منا کم کار ہم روکی ہیں۔ شر وش۔ شر وش ناکو جان۔ شر۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ فراد جان، بیا بنند۔ تی پارٹی مردم کماش وشتا؟ درو وشتا، برابر تا، ٹیٹ تا۔ اللہ وش بکن۔ سیٹھ صاحب، منا من پتا را داتا، بروشی سیٹھ صاحب کرا تر سائیکلا دا، من ڈاکٹر صاحب کرا کارے آ۔ بیا فراد جان، چابیاں۔ شر سیٹھ صاحب، ما شمارا اجازت کنا۔ شر، شر، اللہ، اللہ، اللہ۔ ڈاکٹر صاحب، سلام علیکم۔ وعلیکم سلام، فراد جان، چون ئے؟ وش ئے؟ وش ئے، برابر، شکر ئے۔ ڈاکٹر صاحب، منا من پتا را داتا، برو ڈاکٹر صاحب کرا، تر کار شوہاز کاں دا۔ شر فراد جان، برے ترا سیٹھ صادق دکان من لگائینا کارا۔ دگہ تئی پت پارٹی مردم وشاں؟ درا شکراں، برابراں وشاں۔ اللہ شمارا وش بکن۔ برے گڑا۔ فراد جان۔ برے ڈاکٹر صاحب سائیکل چلائیں گے۔ چلائیں، چلائیں۔ چلائیں۔ السلام علیکم سیٹھ صادق۔ وعلیکم السلام ڈاکٹر صاحب، ڈاکٹر وشے، حال ہے ڈاکٹر؟ ڈاکٹر صاحب بنند۔ ڈاکٹر ٹیسٹ تو سردین کاریں۔ مہربانی، مہربانی، ما وارتا برابر مرچی تو دیر ہے، نہیں کہ مرچی وارے ترا۔ ڈاکٹر صاحب، مہربانی سیٹھ۔ اچھا، تو ورے۔ مہربانی۔ دگہ ڈاکٹر صاحب، تو حیری مرچی من نیمگا اتکے؟ او سیٹھ صادق، منا بچکے گوں ما آورتا تی کرا پہ کار واسطہ۔ ڈاکٹر صاحب، من کرا بچکے ہا، بلے نی دو سے ماہ بی کراچی آئیں۔ گڑا سیٹھ صادق، تی بچک کدی کئے؟ تقریباً دو سے ماہ جنتے۔ انی تو یا آورتا شی ہم کارا داراں۔ رندا اللہ خیر کن۔ شریں سیٹھ صادق، فراد جان، تو لاگت کے اور سیٹھ کرا کارا ہو؟ آؤ ڈاکٹر صاحب، من نی کار کناں، وتی مات پتانی خدمت شریں وڑیا کناں۔ سیٹھ صادق، فراز جان، نی گڑا ما شمارا اجازت کناں، ما رواں کہ کمو منا لوگا کار است۔ شر گڑا شما نشتگے۔ شر گڑا ڈاکٹر۔ ارے گڑا فراز جان، ما ترا اجازت کناں قربانا۔ وش۔ وش گڑا۔ Swear I won't forget this, why do I regret this? In my mind reckless, thoughts are feeling endless. Sitting up, I'm breathless, anxiety's infectious. I feel so defenseless, betrayed and embarrassed. I hate being open, I hate being broken. I feel like an ocean, filled up with emotion. ہلو، غفور، شاہ صاحب گوشی، ڈاکٹر پتا یل دے، برو ڈاکٹر یل دے۔ او غفور، ہلو، چی؟ گپور ءَ ڈاکٹر فرید جتا؟ کجا ایں؟ گاوک اسپتال ءَ؟ بس صحیح ایں۔ سیٹھ صادق، برے جلدی گاوک اسپتال ءَ۔ برے۔ برے۔ السلام علیکم۔ السلام۔ آصف، کجا چہ پیداک ئے تو؟ من اسپتال ءَ چہ پیداک آں۔ تو ڈاکٹر فرید جنائتا، شاہ صاحب تو شر نہ کتا۔ ڈاکٹر ءَ منا مجبور کتا کہ من جنائتا۔ نی بے ہوش ایں، اسپتال ءَ۔ ڈاکٹر ءَ وتا وت ہیال ءَ سر کتا، ما دہ رندا ڈاکٹر سمجھائینتا۔ تو وتی چک ءِ ہاترا بچار، چک ءَ ترا یل دات تو کجا مانئے؟ تو اے قوم ءِ، اے پت ءِ بزگی ءَ بچار۔ شے صاحب دست بستگاں، چو مبی دنیا ترا میاری بکن۔ شے صاحب ہچبر نہ روت ڈاکٹر کرا۔ من رواں، گڑا چاراں۔ شاہ صاحب کوشش بکن اور برو، وش پلان۔ ہلو، تو مستری بیا گاڑی ءَ بچار، اسکول اوشتاتگاں، گاوک اسکول بنا۔ راشد، اے گاڑی ءَ چون ایں؟ روک توکا بند بی، مستری گوشتا کئے چاریتے۔ راشد، اے بازار ءِ درائیں گونڈو وانگا آیاں، تو چیا نیائے وانگا؟ اے وہدا مہلک تئی دستا برو راشد جان، اے یک برے برو پدا نئے۔ ماسٹر صاحب، منا گاڑی شوقیں، گاڑی گوں کارایاں۔ راشد جان، انی تئی وانگے ٹیم ایں، تو بیا بوان۔ ماسٹر صاحب، تو شر گوشے۔ ماسٹر صاحب، ما کوشش کناں باندا وتا وانگ جاگہ سر بکناں۔ شر راشد جان، ما رواں اسکول ءَ، مئے کارے چیزے۔ گڑا وش ماسٹر صاحب، برو اسکول ءَ، من مستری کائیت گاڑی سر۔ ڈاکٹر فرید ءِ جنائینگ ءَ شاہ صاحب رندا سک پشومان بیت ءُ ڈاکٹر فرید ءِ چارگ ءَ شاہ صاحب دیم پہ نادراہجاہ ءَ روگ ءَ اِنت۔